Salam alaikum. C'est la suite à la vidéo précédente. On est arrivé à, je pense, à une question. J'ai laissé une question, oui. Voilà. La question est la suivante. Supposons que l'espace des états est fini. Les états. Alors, les états ne peuvent pas être tous transitoires. مستحيل les états يكونوا كامل transitoires. يعني على الأقل يكون واحد غير كيهم. Mais هذا ماشي دايما. هذاك يكون fini. D'accord? Voilà. Sinon c'est possible. Alors, en effet, لماذا? À cause de la chose suivante. راح نديمونطخوها par absurde. يعني بالخلف. شو معناها بالخلف؟ نفرضوا بأن tous les états sont transitoires, on sait bon une contradiction, d'accord? On contredit quelque chose. Voilà. Supposons que l'espace des états est fini. Ou supposons que tous les états sont transitoires. Je répète par absurde. بالخلف. شو بالخلف؟ هو البرهان ليكن fini. صح. بين بأن les états ما يقدروش يكونوا كامل ترانزيتوار، لا يمكن أن تكون كل حالات انتقالية. نبرهنوها بالخلف. كيف ذلك؟ نفرض أن فيني بطبيعة الحال، هذه الفرضية تاعنا اللي راح نخرج ناقضوها، داكور؟ supposons que tous les états sont transitoires. نفرض جدلا أن tous les états sont transitoires. شنو راح يصرى هنايا؟ تبعوا مليح. supposons que tous les états de la chaîne de Markov d'un espace d'état fini sont transitoires. يعني راح يكون عندهم هذا الشكل. تبعوا مليح. يكون عندهم هذا الشكل. هاو l'état مثلا A. supposons كاين عندكم يروح من الآن A. ممكن نديروها ممكن ما نديروهاش. المهم من A يروح لل2. داكور. من بعد من 2 يروح لل3. من بعد من 3 يروح لل4 ainsi de suite. من بعد à la fin n moins 1 كبير. ومن بعد n. هنا تحبس. داكور. دونك تحبس هنايا. شوفوا مليح les états sont récurrents transitoires plutôt. les états transitoires. الآن يروح يخرج منه غير ممكن الرجوع. هذا كاين إمكانية تاع الخروج من دون رجعة. إذا الآن transitoire. الدو كذلك ممكن يبقى في الدو. mais la probabilité de quitter 3 sans retour, de quitter 2 sans retour est positive. هذه هي probabilité du non retour. d'accord. هذه هي 1 ناقص F2. وهذه 1 ناقص F1. d'accord. donc مادام يخرج دون روتور معناتها 2 est un état transitoire. la même chose pour 3. يروح وما يرجعش. كيف n moins 1 يروح وما يرجعش. voilà. ورا البروبليم كي نوصلوا الان هذا الان ترانزيتوار يعني ما عندوش وين يروح. الان ما عندوش وين يروح. d'accord. الان ما عندوش وين يروح. l'état هذا لا ترانزيتوار. d'accord. وما عندوش لا probabilité PNN. على لو كان يكون PNN يولي ان ايتا ريكورون. مي هكذا لا ترانزيتوار ما يروح حتى الايتا. فوالا. supposons que x0 égale à 1. alors يجي ان سيغتان طون ان واحد اللي يغادر الان يعني يبقى يدور هنا يدور بعد زمن ان واحد راح يغادر فيغ 2 يكيت الان هذا فيغ 2. ومن بعد زمن ان 2 راح يغادر 2 ويروح ل 3. وبعد يبقى يدور هنايا وبعد يغادر هذا بعد زمن ان 3 الى غايه لو ديرني يعني الى غايه الان. بعد ان لا شين دو ماركوف لازم تغادر ليطا ان. علاه لازم تغادر ليطا ان؟ باسكو ليطا ان كذلك ترانزيتوار. يجي واحد الوقت وين تغادروا. on a supposé que tous les états sont transitoires. tous les états sont transitoires. مي هنا وين يروح؟ اين اذهب؟ قال لك هنا وين يروح؟ لا توجد حاله اخرى. ما كاش ليسباس دي زيتا فيني هنا يخلص. دونك من غير الممكن c'est-à-dire impossible. احنا عندنا ان ايتا سولمون. نومبر فيني دي زيتا. داكور. احنا سيبوزونا بلي كاين نومبر فيني نفيكسوه اللي هو ان كبير. كي يوصل الان ترانزيتوار لازم يجي واحد الوقت وين يخرج منه. كي يخرج منه وين يروح؟ دونك سي اون كونتراديكسيون. لازمنا ان اوتر ايتا ريكورون. داكور. اللي ابسوربي يكون ابسوربون. داكور. يكون ابسوربون. دونك هذه لا كونتراديكسيون. سي سا لا كونتراديكسيون. معناتها كي يوصل للان ان اي ترانزيتوار. مادام ترانزيتوار يجي ان سيغتان طون ان وين لازم يغادر. il doit quitter plutôt. il doit quitter cet état. mais où? أين؟ parce que c'est le dernier état. كاش واحد آخر بعدو. دونك كاين تناقض.
يغادر ما عندوش وين يروح الفراغ دونك ما كاش سي امبوسيبل معناتها من غير الممكن يكونوا tous les états transitoires هذا il contredit avec le fait que avec le fait que les états sont transitoires c'est pas le fait que tous les états sont transitoires ici le fait que l'espace des états est fini l'espace des états est fini hein? Le fait que l'espace des états E d'accord l'espace E est fini d'accord le E est fini voilà l'état E est fini voilà il contredit le fait que E est fini شامل E est fini خلاص supposons بلي عندنا ان ايتا لازم نخلو ان ايتا مي مادام لو ديرني اي ترانزيتوار يجي واحد الزمن هذا هو ان هذا وين لازم نغادروا ليطا نغادروا لو ديرني ايتا هذا داكور نغادروه كي نغادروه فيغ او وين l'espace des états est fini quand infini c'est possible mais l'espace des états est fini d'accord voilà c'est ça donc la preuve تاع هذا الريزولتا donc شنو نفهموا معنى نفهموا إلا ماشي لازم يكونوا كامل ترانزيتوار داكور مستحيل يكونوا كامل ترانزيتوار لازم على الأقل يوجد ان ايتا ريكيرون على الأقل يوجد ان ايتا ريكيرون وانت إلا كان ليسباس دي زيتا فيني داكور يعني ممكن يكون عندكم نيشان دو ماركوف تو لي زيتا سون ترانزيتوار ما عدا واحد هذاك الواحد هو اللي ابسوربي لاشين يعني ليطا فينال راح يروح ليه داكور فوالا عندكم une proposition هذه لا بروبوزيسيون راح تسهل علينا الدراسه تاع لا ريكورونس لا ترانزيونس اللي هي كيما شفنا في la périodicité la récurrence ou bien la transience ce sont des propriétés de classe شنو تاع propriété de classe يعني الا كانوا في la même classe عندهم la même propriété هذه à retenir معناه الا كان i récurrent i est récurrent ou i يكومونيكي مع ان ايتا j معناتها يكونوا في la même classe alors j كذلك récurrent معناتها la récurrence propriété de classe اللي يكونوا في la même classe de communication يا اما يكونوا كامل récurrent ولا يكونوا كامل transitoire الريزولتا يعني دونك هذه سي ان كورولير دو ميم الا كان i transitoire شنو معناتها الا كان i transitoire معناتها راح نبدلوا الا كان i transitoire والاي كومونيكي مع الجي اذا الجي كذلك transitoire هذا المعنى d'accord je répète la transience et la récurrence sont deux propriétés de classe معناتها la même classe de communication les états تاعهم يكونوا يا كامل récurrent يا كامل transitoire هذه فيها تفيدنا يعني كي يكون عندكم كلاس دو كومونيكاسيون او ليو باه تدرسوا لا ريكيرونس ولا ترانزيونس تاع كامل لي زيتا دو واحد برك من لا كلاس دو واحد الا سيتو ريكيرون كامل اللي كومونيكو معاه ريكيرون ولا سيتو ترانزيتوار لي زيتا كامل اللي كومونيكو معاه ترانزيتوار داكور هذا هو الفائده تاع الريزولتا هذا فوالا سيتادير لا ترانزيونس اوسي بروبريتي دو كلاس هذه كلاس عندكم تمرين هنايا نخليه لكم montrer que toute classe récurrente est fermée ديروها باغ ابسورد انا عطيت لكم الطريقه برهنوها بالخلف يعني سيبوزو باللي عندكم ان كلاس ريكيرونت وماهيش فيرمي يعني اوفيرت وتصيبوا التناقض مع لا ريكيرونس تاع لا كلاس يعني كي تكون كلاس ريكيرونت راهي فيرمي معناه لا كلاس ريكيرونت ما نقدروش نخرجوا من لا كلاس هذه فيغ ان ايتا اكسترن كما شفنا في التعريف تاع لا كلاس فيرمي فوالا كاين بعض التعريف وكاين تعريف تاع لا ريكيرونس تاع انشان دو ماركوف شنو معناتها انشان دو ماركوف ريكيرونت كامل ريكيرونت معناتها كامل لي زيتا تاعها ريكيرون هاي باينه هذه كيما كنا نقولوا في البيريوديك شان بيريوديك كامل لي زيتا يكون بيريوديك ولا ا بيريوديك كامل لي زيتا سون ا بيريوديك دونك ان شان اسمها ريكيرونت الى كامل لي زيتا سون ريكيرون داكور الى كامل لي زيتا سون ريكيرون فوالا دونك بعد ما بلي عندكم ان شان ريكيرونت لازم تشوفوا لي زيتا تاعها لازم يخرجوا كامل ريكيرونت فوالا résultat comme les états d'une chaîne de Markov finie تبعوا مليح espace des états finis ne peuvent pas être tous transitoires هذا الريزولتا اللي شفناه من قبل داكور انا عرفناه بان ان شان دو ماركوف اي espace d'état fini مستحيل tous leurs états
يخرجوا ترانزيتوار، على الاقل يكون واحد ريكيرون صح. alors une chaîne de Markov irréductible finie لازم تكون ريكيرونت. علاه راك نشوفوا واش معناتها نفهموا الريزلت هذا ومن بعد. بون الا كان شين دو ماركوف ايريديكتيبل اش معناه؟ ايريديكتيبل معناتها كاين اون سول كلاس دو كومونيكاسيون صح، اون سول كلاس دو كومونيكاسيون وفيني داكور صح. سيبوزون بلي لي زيتا كامل ترانزيتوار، مستحيل لي زيتا كامل ترانزيتوار دونك سيبوزون بلي كاين واحد ترانزيتوار، لو كان كاين واحد برك ترانزيتوار لي زوتر لازم يخرجوا ترانزيتوار باسكو عندكم اون سول كلاس. Et on a dit que la propriété de récurrence ou transience c'est une propriété de classe. يعني إلا كانوا في la même classe واحد فيهم يكون transitoire les autres يكونوا transitoire. إلا واحد فيهم يكون récurrent les autres يكونوا récurrent. هذه إلا كنا في la même classe صح. لا chaîne تاعنا هنايا irréductible. شنو معناتها irréductible؟ معناتها عندنا une seule classe. les états راهم في كلاس وحده صح. كي يكونوا في كلاس وحده إما يكونوا كامل ترانزيتوار وإما يكونوا كامل ريكورون. علاه؟ باسكو سي une propriété de classe صح. maintenant مادام لا شين دو ماركوف راهي فيني مستحيل يجوا كامل ترانزيتوار اللي بيناها، دونك لازم يخرجوا كامل ريكورون. كي يخرجوا كامل ريكورون par définition la chaîne de Markov est récurrente. Voilà, à retenir ce résultat. chaîne de Markov irréductible ou fini مستحيل يخرج فيها واحد ترانزيتوار، يخرجوا كامل ريكورون داكور. فوالا هاو التعليل هذا هو التعليل علاه كار une chaîne de Markov irréductible. شنو معناتها irréductible؟ irréductible معناتها tous les états se communiquent entre eux، كامل يكومونيكو صح. إلا كامل لي زيتا يكومونيكو فيما بيناتهم الريكورونس ترانزيونس بروبريتي دو كلاس معناتها او بيان كامل لي زيتا يجوا ترانزيتوار ولا كامل لي زيتا يجوا ريكورون باسكو سي سون دي بروبريتي دو كلاس كيما شفنا. مي ما ننساوش بلي او فيني وشفنا او فيني مستحيل يكونوا كامل ترانزيتوار كيما شفنا التناقض. معناتها شنو يبقى لنا كامل لي زيتا ريكورون خلاص. هذا هو الريزولتا. فوالا المره الجايه ان شاء الله ندخلوا في لا لوا ليميت صدر اخر شيء ونبداو في لا سيري ديكزارسيس. السلام عليكم. عندكم دي كيستيون راه عندكم الايميل تاعي. السلام عليكم.